مل کے درود پڑھو محمد اور آل محمد دی ذات تے بلند آواز دے نال۔ خوشنودی جناب سیدہ سلام اللہ علیہا، بلند تر صلوات۔ خوشنودی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، بلند تر صلوات۔ خوشنودی حضرت امیر المومنین علی ابن ابی طالب، بلند تر صلوات۔ بانی مجلس، حاضرین مجلس، سب دی صحت اور سلامتی واسطے بلند تر صلوات۔ واجب الاحترام معززین، حاضرین، سامعین، میں امام حسین علیہ السلام دا گداگر اپݨے لجپال بادشاہ دی گداگری واسطے حاضر خدمت۔ ایݙا کریم، لجپال، لازوال، باکمال، بے مثال ہے میرا حسین، جیندی جتی اچ رزق موجود ہے۔ زندہ و سلامت رہو۔ میرا کچھی the top دا مجمع، میرے چاچیاں دا، میرے لالیاں دا، میرے بابیاں دا مجمع، میرا ذاکرین دا مجمع، محمد علی، اپݨا غلام عباس جپا صاحب، حیدر بھائی، جناب، تہاݙی دھرتی دا ایک بہت خوبصورت نام نفیس ذاکر بھٹی صاحب، مدثر اقبال، تساں بڑی سوہݨی مجلس سݨی علامہ صاحب دی، سرمایہ ملت جعفریہ جناب علامہ آصف رضا علوی صاحب، انہاں نے حضرت ابو طالب تے بہت خوبصورت بیان جناب تک پہنچایا۔ تے میں چار سطریں اچ میں صرف ڳل ایہا کرنی ہے، ابو طالب تمہارے رزق کی عصمت کے کیا کہنے؟ لالا جی، کوئی موڈ ہے سݨن دا؟ جناب مرتضیٰ عاشق صاحب، بہت خوبصورت نام، بزرگاں دی اولاد، امام حسین علیہ السلام دے مصائب خوان، بڑا ایک اچھوتا اور وکھرا نام، جناب مرتضیٰ عاشق، سید الذاکرین تشریف گھن آئے، بانی مجلس، لالا کمزور لالا ہے، تے کم اوکھا کر کھڑے۔ آؤ لالا جی، ذاکراں کوں سنبھالݨا، مومنین دا ایݙا وݙا اجتماع سنبھالݨا۔ جناب ملک نہید عباس جگ، بلکہ جگ مگ۔ جگمگاتا ہوا ستارہ ملک دا۔ ٻیٹھے ہو، ٹر ڳئے ہو؟ چاچا نور، میرے پاسے دیکھیں۔ ابو طالب، تمہارے رزق کی عصمت کے کیا کہنے، محمد اور علی جیسے تمہارے گھر میں پلتے ہیں۔ چاچا، سر جی، جیڑھے پچھلے ٻیٹھے ہو، کچھی ہݨ کچھی نہیں رہ ڳئی، کچھی کراچی توں ہی ودھ ڳئی ہے، کچھی لاہور گامشاہ توں ہی ودھ ڳئی ہے۔ او کچھی پراݨی بݨا کے نہ ٻہو۔ میرے پاسے ݙیکھو، بندہ آیا ہوئے امام حسین دے ذکر اچ، تے میں امام حسین دے ݙاݙے دا ذکر کراں، بندہ چپ کر کے ولدا گھر لڳا ونڄے۔ ہک منٹ میرے پاسے ݙیکھائے، ابو طالب، تمہارے رزق کی عصمت کے کیا کہنے، محمد اور علی جیسے تمہارے گھر میں پلتے ہیں، زمانے کے ولی مولا، تیری قسمت علی مولا، کہ جو والد نہیں رکھتے تیرے والد سے جلتے ہیں۔ ہتھ اچے، حیدری۔ کہ جو والد نہیں رکھتے، تیرے والد سے جلتے ہیں۔ تیرے والد سے۔ زمانے کے ولی مولا، تیری قسمت علی مولا، کہ جو والد نہیں رکھتے تیرے والد سے جلتے ہیں۔ بکھ تاں نہیں لڳی؟ میرے کوں تاں لڳدے۔ علی بغیر کسی پہ کرم نہیں ہوتا۔ جیڑھا سر ہلیسی اوندی رڳ تے رڳ چڑھ ویسی۔ جیڑھا ایں کریسی۔ میری نہیں چڑھݨی، میری عادت ہے۔ علی بغیر کسی پہ کرم نہیں ہوتا، کرم نہ ہو تو کوئی محترم نہیں ہوتا۔ کیا بات ہے! جیندے رہو۔ تساں داد ݙتی کرو۔ داد منگݨا کوئی مہݨا نہیں۔ نہ ݙیوݨ داد مہݨا ہے، نہ داد امام حسین دے ذکر واسطے منگݨی ہے، مولا دی ولایت واسطے منگݨی ہے۔ علی بغیر کسی پہ کرم نہیں ہوتا، کرم نہ ہو تو کوئی محترم نہیں ہوتا۔ تیری نماز خدا جانے کیسے ہوتی ہے، علی بغیر تو کعبہ حرم نہیں ہوتا۔ ہتھ اچے، حیدری! آؤ، بسم اللہ۔ آؤ جی۔ آؤ جی، مولا دے مومن ہن، مولا دے عزادار ہن۔ انہاں تاں آوݨے مجلس مولا دی سݨݨ واسطے۔ سردار جناب قبلہ، بسم اللہ تشریف رکھیسو۔ میں جناب کوں قصیدہ سݨواواں۔ تے قصیدہ، قصیدے، واہ جی واہ، انجے ڳالھ ہے۔ ہݨ میرا دل ہے ولایت والا قصیدہ پڑھاں۔ ہر بندے دا حکم ہے، ہر بندے دا پیار ہے، محبت ہے۔ چاچا نور کیݙے ونڄوں ہے؟ ہیں؟ کیݙے؟ جی۔ چلو جی، سیداں کوں۔ آؤ جناب، سامݨے آ ونڄو۔ اجازت ہووے تاں میں قصیدہ شروع کراں جی۔ ولایت والا قصیدہ پڑھݨے۔ چہرے تے علی ولی اللہ کلیئر کرو، تاکہ میں ولایت پڑھاں۔ جیڑھا کجھ بیان جناب علامہ صاحب کر ڳئے ہن، جیڑھا کجھ او نثر اچ پڑھ ڳئے ہن، میں اوکوں قصیدے اچ پڑھداں۔ اے مولوی نہ لکا، مولوی نہ لکا، مولوی نہ لکا، مولوی نہ لکا۔ یا علی! مولوی نہ لکا، یا علی! نہ لکا، مولوی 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 نہ لکا، مولوی۔ مولوی بھاویں ہندوستان دا، مولوی بھاویں پاکستان دا، مولوی بھاویں انگلستان دا، مولوی بھاویں شیعہ دا، بھاویں سنیاں دا، بھاویں وہابیاں دا، ہٹ نہیں، لڑائی نہیں، صرف التجا ہے۔ مولوی نہ لکا، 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 مولوی نہ لکا۔ جنہاں کوں بکھ لڳی، ہتھ کھڑا کرو۔ مولوی نہ لکا، مولوی نہ لکا، مولوی نہ لکا۔ جناب سید نجم الحسن شاہ صاحب، کچھی دی سرزمین دا بہت بڑا نام۔ مولوی نہ لکا۔ ولایت سݨݨ واسطے آ ڳئے۔ نہ لکا، مولوی نہ لکا، مولوی نہ لکا، مولوی نہ لکا، مولوی نہ لکا، مولوی۔ پچھو تے سہی کیا؟ اللہ دے ناں وچ پچھو۔ آکھو کیا؟ پچھ۔ او سارے پچھو۔ اللہ واجب کر چھوڑی 14 دی ولا۔ مولوی نہ لکا، ملک نہید عباس جاڳدے ہن، نہ مدثر دے ہن، نہ اے تاں سعودی والا کوئی نہیں۔ صرف وسیم عباس، امام حسین دا نوکر، جیں الیکٹرک سوزی رکھے ہوئے ہن۔ تساں سمجھے، تساں ٹی ویاں دے ریموٹ ݙٹھے ہن۔ آؤ ݙیکھو مولوی نہ لکا، مولوی۔ تہاݙی مرضی، میرے پاس طریقہ ہے، توحید ہی پڑھساں، ولایت ہی پڑھساں۔ ایݙا وݙا بیان اڄ اس قصیدے اچ میرے پاس طریقہ ہے، توحید ہی پڑھاں، ولایت ہی پڑھاں۔ لم یلد۔ لم یولد، او احد، او صمد۔ میرے پاس طریقہ ہے، اللہ سپر پاور، اللہ سپر پاور، ہر پاور اللہ توں تلے، نبی اللہ توں تلے، علی اللہ توں تلے۔ میرے سنی شیعہ بھرا، میں توحید پڑھساں اور دلیر تھی کے پڑھساں، کوئی ݙر نہیں۔ میں تہاݙا محشر تئیں ذمہ وار ہاں۔ غلط پڑھساں، محشر دے ݙینہہ تہاݙا ہتھ ہووے، میرا گریبان ہووے، میں مریساں کٹیساں۔ اگر غلط پڑھساں، میکوں سئیݨ دی قسم ہے، میں پیا پڑھداں، لم یلد۔ لم یولد، او احد، او صمد۔ پر خدا کوں وی رہی ہے انہاں دی مدد۔ لم یلد۔ ٹھڈی داد چاہیدی نہیں۔ جیکٹ لہا ݙے وسیم عباس، ٹھڈی داد نہیں چاہیدی۔ لالا، ٹھڈی داد نہیں چاہیدی۔ حیدری۔ لالا، میں کوئی مڑ مڑ کھڑا نہیں کریندا۔ چاچا نور، مڑ مڑ کراں تاں اڳوں ٹھڈی داد ملے۔ چاچا نور، میں ولایت پیا پڑھداں، میݙے دا کیڑھا بندہ ولا آلا میرے نال نہیں ٻولیندا۔ لم یلد۔ لم یولد، او احد، او صمد، پر خدا کوں وی رہی انہاں دی مدد۔ لم یلد، لم یولد، او احد، او صمد، پر خدا کوں وی رہی انہاں دی مدد۔ اے 14 نہ ہوندے کوئی نہ پڑھدا لا الہ۔ علی حق۔ حیدری۔ جلدی کرائے۔ حیدری۔ اے 14 نہ ہوندے کوئی نہ پڑھدا لا الہ، مولوی نہ لکا، مولوی نہ لکا، مولوی نہ لکا، مولوی نہ لکا۔ اے 14 نہ ہوندے کوئی نہ پڑھدا لا الہ، مولوی نہ لکا، مولوی نہ لکا۔ اے 14 نہ ہوندے کوئی نہ پڑھدا لا الہ، مولوی نہ لکا، مولوی نہ لکا۔ جیڑھا سر ہلیسی، نہ لکا۔ رڳ تے رڳ چڑھ ویسی۔ نہ لکا، مولوی نہ لکا، مولوی نہ لکا۔ اے 14 نہ ہوندے کوئی نہ پڑھدا لا الہ، مولوی نہ لکا، مولوی۔ میرے 14 حاضر ناظر، عظیم اجتماع، ایݙی سوہݨی جا، ایݙی مقدس جا، میرے 14 حاضر ناظر ٻولو۔ یس کرو، اوکے کرو، 14 موجود۔ آکھو اوکے، اوکے۔ اے انگلش نشان ہے اوکے دا۔ پک ہو ڳیا، 14 وی موجود، پوری کچھی موجود، پورا پاکستان موجود۔ ملک نہید عباس جڳ نہ کھڑو کے داد ݙیوے، چھوڑ کے منبر، چھوڑ کے ذاکری، گھر نہ ٻہہ ونڄاں۔ میرے پاس طریقہ ہے، 14 دے سامݨے ڳل کریندا پیاں، اڄ ہے موقع تے میں ڳل مکیندا پیاں۔ پوری کچھی، حیدر، حیدر۔ حیدر۔ چنڳا لڳدا ہے جے چنڳی ہووے ماء، مولوی نہ لکا، مولوی نہ لکا، مولوی۔ حیدری، لالا باویں۔ سر جی، ایں ویلے ذاکراں دا مجمع میݙے پاسے ݙیکھا ہے۔ شاہ جی، یا ٻہہ ونڄو، یا نیاز حسین، تہاݙے پاسے بندے ݙیہدے پئین، تشریف رکھیسو۔ میں بڑی پتے دی ڳالھ کرݨ لڳا۔ ذاکراں دا مجمع، کچھی ساری ذاکر گھر، ذاکری دا گھر، ہوم لینڈ آف ذاکری۔ میݙے پاسے ݙیکھا ہے، میں اتھاں ذاکر بݨ کے ڳیا۔ میں امام حسین دا نوکر، میں ہر آوݨ والے کوں، جیڑھا منبر تے آوے، جیڑھا وݙا ہووے، چھوٹا ہووے، درمیانہ ہووے، کجھ نہیں آہدا، ایہو ریکویسٹ کریندا، جیڑھا ہی منبر تے آوے، پہلے آ کے جلیل دی عنایت پڑھو۔ ول علی مرتضیٰ دی ولایت پڑھو۔ Thank you. ہک منٹ، پہلے میری واری ہے، میݙے پاسے ݙیکھا ہے، پہلے آ کے جلیل دی عنایت پڑھو، ول علی مہربانی۔ مرتضیٰ سر جی۔ ولایت پڑھو، پہلے آ کے جلیل دی عنایت پڑھو۔ یا علی۔ مرتضیٰ دی پچھو کیوں؟ ولایت پڑھو۔ اللہ کوں ٻہوں پیارا لڳدے سرور دا بھرا۔ مولوی نہ لکا۔ علی لال قلندر۔ مولوی نہ لکا۔ ثانی کمبر کوں۔ شور مچا رکھا ہے۔ دنیا نے عجب شور مچا رکھا ہے، بدعت کفر کو اسلام بنا رکھا ہے۔ کہتا ہوں، اگر تجھے اسلام کی حفاظت چاہیے، ارے بھیج اسے جسے پردہ میں چھپا رکھا ہے۔ واہ واہ۔ ݙو ترے رباعیاں نویں یاد کرو۔ سر جی، کل 28 فروری ملتان آوݨے، ݙو رباعیاں نویں یاد کر کے۔ ہر ذاکر مولا دے تاں اللہ انہاں دی زندگی کرے، اللہ ذاکرین دی زندگی کرے۔ جپا صاحب ایک بہت خوبصورت نام ہے، جناب حیدر بھائی، شاعر آل محمد بھٹی صاحب جی۔ اچھا، میں نوکری کراں چاچے نور دی۔ سر جی، سرائیکی لوگ ہیں، مٹھے لوگ ہیں۔ اساں او مٹھے لوگ ہیں، اساں ایݙے مٹھے انداز وچ ٻولینے ہیں۔ سردار صاحب، اساں دیوار کوں آکھوں نا ڈھے پو، تاں دیوار ہی ڈھے پوندی۔ حاجی صاحب جناب، حاجی الحرمین جناب حاجی ناصر عباس نوتک، ذاکر ایویں پئے آندن جیویں الیکشناں توں بعد رزلٹ آندن۔ ذاکر تے ذاکر، ذاکر تے ذاکر، ذاکر تے ذاکر۔ شاہ جی، حاجی صاحب قبلہ و کعبہ۔ میں تہاݙے بعد پڑھنا نا، ٹائم لڳا ہے۔ او، بسم اللہ، بسم اللہ۔ اتھے تاں میں پیا کھڑونا۔ تھوڑی جہی تے جا ݙیو۔ نوجوان، تھوڑی جہی، حاجی صاحب۔ تھوڑی جہی۔ تھوڑا جہا، حاجی صاحب۔ ایویں تھوڑا جہا میں اڄݨ ہی اڑساں تہاݙے نال۔ یار، توں ذرا کھڑا تھیویں نا لالا، نوجوان، ہک منٹ تے ایویں کھڑا تھیویں۔ اینوں آ ونڄ میرے کول۔ حاجی صاحب، ذرا کھڑا تھیویں۔ جی، پڑھدا جی۔ ہر قصیدہ ریموٹ والے میں تھوڑا جہا۔ ہے اجازت؟ لالا، اللہ۔ اللہ دے بندے سدا حاجی صاحب۔ یار لڑو نہ بھائیان، میری مجلس۔ چلو، چلو جی، اچھا لالا، اچھا، اللہ زندگی۔ ناں مٹھا علی دا چاوݨے، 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 ناں مٹھا علی دا۔ حیدری، او مٹھا علی دا چاوݨے، ناں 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 مٹھا علی دا۔ بڑی باریک جئی ڳل ہے، بڑی باریک جئی۔ اڄ کچھی سمجھے تاں میں وسیم عباس کامیاب۔ بݨ کے نوکر راوݨے، ناں مٹھا۔ مٹھا علی دا بݨ کے نوکر راوݨے، ناں مٹھا علی دا چاوݨے، ناں مٹھا علی دا بݨ کے نوکر راوݨے، ناں مٹھا علی دا۔ سیلاں دے پیسے پئے منگدے ہن، بیٹریاں دے۔ او مٹھا علی دا چاوݨے، ناں مٹھا علی دا چاوݨے، ناں مٹھا علی دا بݨ کے نوکر راوݨے، ناں مٹھا علی دا چاوݨے، ناں مٹھا علی دا چاوݨے، ناں مٹھا علی دا چاوݨے، ناں مٹھا علی دا۔ کوئی پیا روکے، او رکݨا کوئی نہیں۔ کوئی پیا روکے، او رکݨا کوئی نہیں۔ لنگر سخی دا، او مکݨا کوئی نہیں۔ لنگر سخی دا، او مکݨا کوئی نہیں۔ ونڈیا علی دا کھاوݨے۔ مٹھا علی دا چاوݨے، ناں مٹھا علی۔ ہتھ اچے، حیدری، حیدری۔ علی دا چاوݨے، ناں مٹھا علی دا چاوݨے، ناں مٹھا علی دا بݨ کے نوکر راوݨے، ناں مٹھا علی دا چاوݨے، ناں ٹی سی ایس کر ݙیو، ٹی سی ایس کر ݙیو۔ اچھا، ٹی سی ایس میرے پاسے ݙکھائے، ہک منٹ میرے پاس۔ مٹھا علی دا چاوݨے، ناں مٹھا علی دا۔ شان علی دا، او قاضی پڑھ کے، شان علی دا، او قاضی پڑھ کے، ݙینہہ محشر دے، او پل تے کھڑ کے، ݙینہہ محشر دے، او پل تے کھڑ کے، نعرہ علی دا لا۔ ناں مٹھا علی دا چاوݨے، ناں مٹھا علی دا چاوݨے، ناں مٹھا علی دا۔ جہانگیر بھائی۔ اچھا۔ اے عسکری کے لال، اب تم جلوہ دکھلاتے نہیں۔ اے میرے پردہ نشین، اب تم سامنے آتے نہیں۔ چاند پہلی کا نظر مشکل سے آتا ہے حضور، ارے 14ویں کے چاند ہو پھر بھی نظر آتے نہیں۔ بے مثل، بے مثال ہے ان کی جبیں کا چاند، دونوں کے آج ڳئے ماندہ عرش بریں کا چاند، نہدی میں اور علی میں۔ ٹائم بچاؤ، ٹائم بچاؤ۔ او شالا مومن جیونیں۔ واپس آ ڳیاں، موٹر وے توں لے کے کچھی اچ آ ڳیاں۔ کن ڳئے میݙے چاچے؟ کتھن؟ لبھو۔ او میݙے بابے کن ڳئے؟ او سامݨے اٹھن۔ بھٹی مرحوم میرے والد صاحب دے استاد احمد بخش بھٹی مرحوم، انہاں دا انداز ہا کر کے نقل پیا کرینا۔ او حلالی سݙا دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی ولا کوئی نہیں۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی ولا کوئی نہیں۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ ولا کوئی نہیں۔ جے علی دے برابر توں کمی کھڑے، ول حرامی جو ہویو، او گلہ کوئی نہیں۔ جے علی دے برابر توں کمی کھڑے، ول حرامی جو ہویا، گلہ کوئی نہیں۔ جے علی دے برابر توں کمی کھڑے، ول حرامی جو ہویا، گلہ کوئی نہیں۔ او مومن مولا دا نہ ہووے شام۔ نہ رلݨ آؤ علی دیاں دھیاں، ہائے او شام، ہائے او گولی شام۔ اڄݨ شام دور آئی، میں زیادہ نہیں پڑھنا۔ کمینے دا حکم آیا ہے، قافلہ روکو۔ کوئی تاں پچھے، وسیم عباس، اے اعلان، اے حکم کیوں ݙتا ہے؟ آؤ ݙسینا۔ قافلہ رک ڳیا، شام سجدی رہی۔ قافلہ رک ڳیا۔ نہیں آہدا ماتم۔ شام سجدی رہی۔ ول پڑھ۔ قافلہ رک ڳیا، شام سجدی رہی۔ سݨیا 15 محمد دی، نام نانے دا سݨ تے آہدی رہی، تیݙی امت نے کیتا حیا۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ قافلہ رک ڳیا۔ سݨیا 15 محمد دی، نام نانے دا سݨ کے تے آہدی رہی، تیݙی امت نے کیتا حیا کوئی نہیں۔ رک ونڄ۔ میں ممبر پیا چھڑینا۔ میں نوکر ہاں، قافلہ رک ڳیا۔ شام سجدی رہی۔ سݨیا سنگ، ہتھ جوڑ کے بانی مجلس منبر اتھائیں چھوڑ ݙیس۔ مصائب دے وݙے وݙے نام، جید نام، سید نام میݙے پچھوں موجود ہن۔ جپا صاحب، بھٹی صاحب، ختم میݙی مجلس۔ اگر ناراض نہ تھیوو، میں نوکر ہاں، میں پڑھداں، میں ایہو کجھ آہداں۔ تساں مصائب محسوس کرݨ والے لوگ ہو، تہاݙے اندر درد ہے، اے درد ہے جیڑھا ٻاہر آندا ہے۔ میں نوکر ہاں، قافلہ رک ڳیا، شام سجدے رہے۔ سوہݨیا 15 نام محمد دے۔ نام نانے دا سݨ تے آہدی رہی، تیݙی امت نے کیتا حیا۔ اے تاں کربلا بݨ ڳئی۔ میں نوکر ہاں، قافلہ رک ڳیا۔ شام سجدے رہے۔ سوہݨیا 15 نام محمد دے۔ نام نانے دا سݨ کے تے آہدی رہی، تیݙی امت نے کیتا حیا کوئی نہیں۔ اگر اجازت ݙیو، سارے بھراواں کولوں اجازت منگ کے امام حسین دا، اگر اجازت چا ݙیو، 1 منٹ دی اجازت منگداں۔ قافلہ رک ڳیا، شام سجدے رہے۔ سوہݨیا 15 نام محمد دے۔ نام نانے دا سݨ کے تے آہدی رہی، تیݙی امت نے کیتا حیا کوئی نہیں۔ ہائے او شام نہ ہوویا گولی شام۔ کت کمینے لوگ، اللہ دی قسم ہے، مک ڳئی وے میݙی مجلس، میݙی آخری مکاݨی وے۔ ملک ناہید، اے جھولی چا کے دعا منگداں، تہاݙا اے نذر نیاز، تہاݙا اے ذکر کرواوݨا، ݙکھی سیݨ قبول کرے۔ میݙی سیݨ کوں رووݨ والیو، شالا ٻیا ݙکھ نہ ݙیکھو۔ میں امام حسین دا او ذاکر ہاں، اے جید لوگ ذاکر موجود ہن، کچھی مصائب گھر ہے۔ میݙا آخری مصرع ہے، میں 1 منٹ ہتھ جوڑیساں چا۔ ہاں، میں پڑھدا، میں او پڑھدا پیا۔ میں ایہو مصائب شروع کیتا۔ گجرات آلے ہک بندے آکھے، اس آکھیا، وسیم عباس، اے تاں ݙسا شام دا منظر کیہو جیہاں ہا؟ اللہ دی قسم ہے، میں ناچیز فقیر دی مک ڳئی ہئی مجلس، جݙاں ݙسیا ہئی، لوگ نچدے رہے، ڈھول وڄدے رہے، لوگ نچدے رہے، ڈھول وڄدے رہے، بھیڑ ودھ ڳئی تے بازار سجدے رہے۔ ٻہہ کے ٹردی ودی محمد دی، ٻہہ کے ٹردی ودی محمد دی۔ ٻہہ کے ٹردی ودی۔ نہیں یاد ماتم۔ ٻہہ کے ٹردی ودی محمد دی۔ کہیں بی بی دے سر تے اے ردا۔ میں نوکر ہاں، لوگ نچدے رہے، ڈھول وڄدے رہے، بھیڑ ودھ ڳئی، بازار سجدے رہے، ٻہہ کے ٹردی ودی محمد۔ نہیں یاد ماتم بی بی the. Muhammad دی۔ کہیں بی بی دے سر تے اے ردا۔ ہݨ ختم۔ تہاݙی محبت اچ ہک ٻئی اجازت منگدا ہاں۔ ایں بازار دے وچ جناب سجاد ݙٹھے تاں پھپھی دا سر لہو لہان نظر آیا ہے۔ معافی منگ کے سجاد آہدن، اماں، اے سر اچ خون کیاں ہے؟ علی دی دھی شمر آلے پاسے ݙیکھ کے آہدی ہے، سارے راہ اے کمینہ مرے۔ کریسیں، مریندا ریہے۔ میݙا چا چا تے لٹیندا۔ سارے راہ کمینہ مریندا ریہے۔ میݙا چا چا تے لٹیندا ریہے۔ ڄاݨدا جو میں بھیݨ غازی دی۔ سامعین محترم، ہک ضروری اعلان سماعت فرماؤ۔ انشاءاللہ ݙو ترے مداح خواناں دے بعد۔